پيارا ٻارو، باجي گل بانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. موسيٰ، خروج، 13 باب، خدا جي رهنمائي ۾ هلڻ. صحيح رستي تي هلو. هڪ طرف گلي، بند رستو، هتي گاڏي نه بيهاريو. صحيح رستي تي هلو. بيهي رهيو. ٽريفڪ جي اشارن جي بغير اسان جي شهرن ۾ ڪيتري بي ترتيب ٿي ويندي. مسافرن جي رهنمائي لاء روڊ تي بورڊ لڳيل هوندا آهن. انهن جي بغير اسان جو ملڪ ڀول ڀليا هجي ها. هڪ عظيم قوم بيابان ۾ گهمندي رهي. اتي نه ڪي رستا هئا ۽ نه وري ڪو روڊ هئا پر اتي مسافرن جي رهنمائي وارو بورڊ موجود هو جيڪو بادل جي ٿنڀ ۾ لڪل هو. خدا انهن جي اڳيان اڳيان هلندو هو. هو انهن کي مصر جي غلامي کان ٻاهر ڪڍي وعدي جي سرزمين تائين وٺي ويو. خدا وانگر ڪير ٿي سگهي ٿو؟ جيڪو بهترين رهنمائي ڪري سگهي. جڏهن بادل جو ٿنڀ رڪجي ويندو هو ته ماڻهو آرام ڪري سگهندا هئا. جڏهن اهو وري هلڻ لڳندو هو ته پوري قوم ان سان گڏ هلندي هئي. رات جي وقت هي باهه جو ٿنڀ بڻجي رات کي روشن ڪري ڇڏيندو هو. هڪ تمام سوجهري واري لائيٽ کان به تيز روشن هوندو هو. خدا وانگر ڪير ٿي سگهي ٿو جيڪو بهترين رهنمائي ڪري سگهي. بادل رڪجي ويو آهي. هتي پنهنجا تنبو لڳائي سگهو ٿا. ٺيڪ ڪلثم، سمنڊ جي ڪناري تي. هي ته ڏاڍو سٺو آهي. ڇا اسان کي وهنجڻ لاء وڃڻ جي اجازت آهي؟ مون کي چڱي طرح ڏسڻ ۾ نٿو اچي. پوئتي ڏسو. هي نٿو ٿي سگهي. هو اچي رهيا آهن. مصري اسان کي ماري ڇڏيندا. هاڻ پان ڦاسي چڪا آهيون. موسيٰ، تون اسان کي هن خطرناڪ بيابان ۾ ڇو آندو؟ ڊڄو نه، ڪهڙو خدا اسان جي خدا جهڙو ٿي سگهي ٿو؟ هو اسان لاء وڙهندو. اوچتو هڪ وڏو بادل مصرين اسرائيلين جي وچ ۾ اچي ويو. دشمنن جي طرف اونداهه ٿي وئي، پر اسرائيلي جي طرف روشني هئي. خدا جهڙو ڪير ٿي سگهي ٿو، جيڪو اهڙي طريقي سان مدد ڪري؟ هن لاء ڪو به ڪم ناممڪن ناهي. موسيٰ وٽ جيڪا لٺ هئي، اها خدا جي طرفان هئي ۽ هن اها سمنڊ جي طرف جهلي رکي. معجزو! سمنڊ جي بلڪل وچ ۾ رستو آهي. ساڄي ۽ کاٻي پاسي پاڻي جون ڀتون آهن. خدا هي اسان لاء ڪيو آهي. ڪير خدا جهڙو ٿي سگهي ٿو، جيڪو هن قسم جا معجزا ڪري؟ هي بلڪل سچ آهي. سمنڊ جي وچ ۾ هڪ سڪيل رستو موجود هو. سڀئي اسرائيلي هن رستي تي هلي ٻئي پاسي پهچي ويا. انهن جي پويان هلو. سمنڊ ۾ موجود رستو اسان لاء به آهي. اڙي رٿ جا ڦيٿا جام ٿي ويا آهن. اسان جو آخر اچي ويو آهي. خدا اسان جي خلاف وڙهي رهيو آهي. هي مصرين جا آخري لفظ هئا. ٻنهي پاسن کان پاڻي جون ڀتيون ٽٽي انهن تي اچي ڪريون. سيلاب مصر جي پوري فوج کي گهيري ڇڏيو. بچي ويا! اسين بچي ويا! هڪ ئي دفعو سڀني لاء اسان جي خدا اسان جي دشمنن تي فتح حاصل ڪئي. خوشي سان ڀرجي انهن خدا جي شڪر گذاري جو گيت ڳايو. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.